یک دانه سنگ مابین شی میله، اینیش را ناخون خو ره دش بند که بیخی نره خو. باز ایر می‌گیره اینزی والا ناخون. از او بعد اینی دار میده. توخ ده سر از من از نین. او، آفرین، ماشاءالله، ماشاءالله. تو روش نشو بدی، او طرف نشو بدی. ای پتری جو، جو. پتری جو؟ خو بخور یک دو، چرخه مزه میده. شیرنی؟ وا، منه شیرنیه؟ پتاسه، پتاسه. دوستای خوب و نازنینم، هموطنان گلم، سلام. امید که خوب و خوش و سرحال باشین. در هر کجای از دنیا که هستین، یک زندگی خوش و آرام داشته باشین. تمام شیم خوش آمدید در امروز نه برنامه از ما عزیزا. دیگه بر فعلا ما در کوتل قبرغه هستم، طرف پشی میشه. دیگه ریم طرف مالستان بخیره. دیگه اینمی ای مینه که استه کوتل قبرغه مگفت. دیگه کوتل قبرغه یه. عزیزا، موریم بخیر سن طرف پشی. و اینی خانیا که این رقم قد سنگ جور کده، اینا که استه خانه تابستانیه. در خیلی جاهایش اینزی رقم خانه بود، خانه تابستانیه. تابستان یا میه اینجا میشه، آلاف مالاف خو مونه. باز زمستان پس موره دمو خانه گینه خو یا دمو خانه چیز خو، دمو خانه گرم خو دیگه. خیلی خوب شی، جای سرسبز. واقعا ما از پشی زیاد خوشم آمد. دیگه دو دنه برنامه هم که داشتم از این پشی، خیلی خوب شیه. و دیگه اینی کوتل که استه کوتل سرخک مگفت. دیگه اونو بعض جاهایش که استه گل سرخ داشت، به او خاطر ایره کوتل سرخک مگفت. دیگه عزیزا، اینمی رقم موریم بخیر طرف مالستان. دیگه تا آخر ویدیو ما را همراهی کنید. خب عزیزا، دیگه سفر دور هم رایی مقصد بی قروت نمیشه. چرا؟ از خاطر که مگه قروت آدم که بخوره، آدم را موتر نمی‌گیره. دیگه مو قروت مخوری اینال دیگه. بر سبو ما بشی. لالای موتر موشی؟ یه تبال نرسته تور موشی. مردم رسید از بعد موشی. خب. آو پیر مویه اینجی. آو پیر مویه؟ تو کالای سفید رو پوشیده نموشی. چرا تو نموشی؟ کالای سفید تمزو منر کمی کم سبو نموشی. چادر از گردن سرچی کو، موتر یک صافی بزن که در کلی میشه. ای منک جای نام چی؟ جای قصدی رفتن دور داری رفیق جو، قصدی رفتن دور داری رفیق جو، قصدی کدام دور داری رفیق جو، قصدی کدام دور داری رفیق جو. سفر تو بی خطر لیکن ده اینجی، سفر تو بی خطر لیکن ده اینجی، عاشق دل ده تندور داری رفیق جو، عاشق دل ده تندور داری رفیق جو. ما از دل خو خبر ندرم تو بگوی، اول شیره چطور داری رفیق جو. هوای دل ما بارانه از عشق، آسما داری اور داری رفیق جو، آسما داری اور داری رفیق جو. ده شو روز ما خوش خوش می موری، ده شو روز ما خوش خوش می موری، ده خیال ما حضور داری رفیق جو، ده خیال ما حضور داری رفیق جو. دلم خماری توخ کدم تو ورغی، ده چشماوی انگور داری رفیق جو. وفاداری جفاکاری تو خوبه، یک عاشقی صبور داری رفیق جو، یک عاشقی صبور داری رفیق جو. تو خود ره ده عینه توغ نمونی، تو خود ره ده عینه توغ نمونی، مرا گفتی غرور داری رفیق جو، مرا گفتی غرور داری رفیق جو. قصدی رفتن دور داری رفیق جو، قصدی رفتن دور داری رفیق جو، قصدی کدام دور داری رفیق جو، قصدی کدام دور. شیره چطور داری رفیق جو؟ هوای دل ما بارانه از عشق، آسمو داری اور داری رفیق جو، آسمو داری اور داری رفیق جو. ده شو روز ما خوش خوش می موری، ده شو روز ما خوش خوش می موری، ده خیال ما حضور داری رفیق جو، ده خیال ما حضور داری رفیق جو. دلم خماری تو قدم تو ورغی، ده چشمای انگور داری رفیق جو، وفاداری جفاکاری تو خوبه، یک عاشقی صبور داری رفیق جو، یک عاشقی صبور داری رفیق جو. تو خود ره ده عینه توغ نمونی، تو خود ره ده عینه توغ نمونی، مرا گفتی غرور داری رفیق جو، مرا گفتی غرور داری رفیق جو. قصدی رفتنی دور داری رفیق جو، قصدی رفتنی دور داری رفیق جو، قصدی کدام دور داری رفیق جو، قصدی کدام دور داری رفیق جو، قصدی کدام دور داری رفیق جو. خو دوستا، د کوتل خیرخواجه امده اینجی، یعنی برادرای پشتون از مو کسته اینجا آوشته او چای منه بلده خو. دیگه اینیا کسته اینجی مال خو ره چاشت ده، خو کلجیک ده. دیگه چه قص یک جای خوب شی سرسبزه. فارسی مفهمه یا؟ ما منده شدیم اینجی، می‌خوای چای بخوریم اینجی. خو، تاب شی دیگه چای کو. بیخی برادرا، امی چای جوشا تمام شی، چای جوش. چای جوش منی. ایش چیز خاله؟ این چای است. نه، ایش چای، ایش چیز، ایش. پرمیک، پرمیک، پرمیک. شیرنی؟ وا، منه شیرنیه؟ پتاسه، پتاسه. او نامعلوم، این خالیه؟ این خالیه، او خدا تو. اینش که چیز نیه. بیا جوش کنه. دیگه چیز آورده؟ ډوډی دری؟ او، ډوډی دری. کجای ډوډی؟ بیا چای بیلو. او، منه زیه؟ خو، سی کنی که چی رقم ډوډی دره. نشان بدی لالی. چیر دی؟ او، نمنده، نمنده. نه، نه، نه. صبر کو. اینجا مور میموک ده امروز. پتیره. واه، واه، واه. او، آفرین، ماشاءالله، ماشاءالله. تو روش نشو بدی، او طرف نشو بدی. ای پتری جو، جو. پتری جو؟ خو، بخور یک دا چی رقم مزه میده. بخور لالا، یک دا چی رقم مزه میده. مزه میده؟ ای با قرآن باید. تو خو چرا غیژدی نزدی؟ شتا. ده تایه؟ خو، این شمو شتن مالای می‌کنین؟ یه گوسپند مالی. خو، خوب جایه اینجی؟ خوب جایه؟ خو. این چیز خلا؟ خو، آهنگ داغ می‌خوان. خو. خوب شوقی شوقی کستین. بلو، یک دنه از دوشته بلو. خو. تا یه چیزا، یک است پلخویه خو. یعنی نه، اینجی رقم میشه، یک دنه سنگ مابین شی میله. از او بعد اینی دار میده. تو به سر از من نزنی دیگه. پلخو می‌زنی؟ خو. با گاز حالا که رضا بدی، یعنی یک دنه داشتی از پشت مال میمدی؟ خو. یعنی رقم کدی خو؟ خو، چه رقم کدی؟ خو. تا که چه میشتم یعنی رضا. خو، تو زده سر گو کس رو منشی. چای بیا خو. چای بیا. بسم الله الرحمن الرحیم. خو، د تایلو اگه زد، یک سر. توخ، توخ، لالای، توخ. خلفه، توخ. او خلفه. ما هم مالا رو بستر تور جلجیک دید. شمو سگم درین؟ سگم درین؟ سگ رو بلده چیز کن نگانین. کجا موری؟